سبحان الله حضرت خواجہ خواجگان حضور محمد عبد الغفار المعروف پیر مٹھا سائیں جو سبحان اللہ اسو بچے کھڑی جو سبحان اللہ رحمت پروارے راڑے جی سائیں عبد الرحمت اللہ نعت پڑھدا تا لاڑکانے والا خوش نصیب آیو جو پیر مٹھا سائیں دے بارے میں آیو بچا بھی اسا سب نے کرے گناہگار ڈاٹا ہوں مرشد کریم بھی ان دے کری مہربانی کرنا ہے تے میٹھے پیر دا بارے سری آیو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مرشد حسین صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم Yeah.
پوری جماعت اہل سنت جی عقیدے کے ان مل لفظن میں سمائیوا ہتھ وٹھ جو سبحان اللہ جو پاڑا فرمائندا تکبر حشر وچ نال محمد سائیں عقیدو سکھاریوا تے رسول اللہ سے محبت مضبوط رکھو انشاءاللہ قبر میں بھی رسول اللہ مالکی کندا اے دیدار قبر میں بھی تھیندے اے محشر دے میدان میں جدے نفسی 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 ہوندی نا ان دہاڑے بھی رسول اللہ فرمائندا امتی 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 اے حضور ان دہاڑے شفاعت کندا اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لفظ فرمایا تے ان اول ما یحرق الہلك الجنہ فیفتح اللہ علی فیدخل نیا و من فقر المؤمنین ولا فخر صاحب فرمایا قیامت دے دہاڑے دروازو بند ہوندو انبیاء علیہ السلام پنج امت سا دروازے تے بیٹھا ہوندا جن دا در بند ہوندا حضور فرمائتا جڑے آں پنج امت سا گل دی دس نا تے ان اول یحرک الہلك الجنہ پیرو پیرو در ما کھڑکائی دس اندر آواز ایندو من انت کیڑا دروازے کھڑکائے کھول مسلم شریف کیڑا دروازے کھڑکائے والو حضور فرمائندا اقول ان محمد صلی اللہ علیہ وسلم ما محبوب آیا دروازو کھلی اے ہجران جنت عرض کندو تے یا رسول اللہ رب مو کے حکم کیا ہو کیر بھی اچے تے دروازہ نہ کھول جائے مجھے محبوب اچے تے در کھول چھڑ جائے فرمایو تو اون دا سایہ کیلا ویندو فرمایا تو ومن فقراء المؤمنین ولا فخر موسی مسکین مومن گڈ ہوندا جے کے ما جنت میں گڈ وٹی ہت مسے بڑی سبحان اللہ چا ایکڑی گال تما حسین کے سمجھان چاہیا تو جکی اسا دی متا نالو رکھیا تنظیم اصلاح الفقراء تنظیم اصلاح الفقراء فقراء فقیر جو جمع وا فقراء اے حدیث لفظ یہ ہے فقط ومی فقراء المؤمنین ولا فخر صاحب فرماتا تو مسکین مومن فقراء گڈ وتھی ما محمد جنت میں ہلو اے پیر بیٹا صاحب شیر میں یہ گال ثابت تھا کن تک قبر میں بھی رسول میں کم پندی محشر میں بھی رسول میں کم پندی پر یار ان میں پل وچ میں ضرور چوند سے رسول اللہ تے پہچان وارو تو پیر کامل ہوندو رسول اللہ وٹ پہچان یہ بل باقی سکنے رسول اللہ وٹ پہچان وارو تو پیر کامل ہوندو نا یا ایھا الذین آمنوا وابتغوا الیہ الوسیلہ کھولے پر تفسیر لکھیا گیا اللہ دا کامل ولی ہے نے تنے حکمات ویہ ونی وٹ تن قلم چنی دے ہتھ میں میٹے انگ اگیوں وارے بیو لکھن پنو سو پاڑے دے جیسا پسی محمد امیر رکھے سبحان اللہ یہ تو بس فدائی تو جے سچا سامی سچو سامنے بند سچا سامی سچو سامنے بند او تو تے آئے ہر حد پر ہنن کے ملو ہے کلا چلی سبحان اللہ
عمل فقير هي جو تو یہ لفظ زبتا رو ویٹھے جنی وقت راحت ملے روح کے اما راحت ملی تو نہ تو مطلب ہے سبحان اللہ تے تو ویٹھے جنی وقت ویٹھے جنی وقت ارے راحت ملے روح کے ایو در نہ مٹے ایو در نہ مٹے ویٹھے جنی وقت راحت ملے روح کے ایو در نہ مٹے تو ہنج ہزار جنی انیا اکڑو عقیدو بیان کدو پوسائی جیر پورو کدو دعا کرے نا تے تے تو دل جو دل بر ہکڑو گھنا تان کٹن سبحان اللہ ہتھ بچے کری سبحان اللہ چو دل جو دل بر مٹائی تو چاہیے ماں کرے تو مٹائی تو چاہیے دل جو دل بر ہکڑو گھنا تان کجن دل بھی نجے ہکڑے کے توڑے سوے سدھو کن ارے اوی چل ملا چے جن جے کے تر تر نائن دوستی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری مرت حسین مکرم حضرت خواجہ محمد عبد الغفار تارک بدل محمد ہر ہجر کا غم ڈال محمد ہر ہجر کا غم ڈال محمد قبر حشر وچ ڈال محمد قبر حشر اللہ مرسلن کریمن کے کامل صحت حضری حیات عطا فرمائے سب آمین چو مرسلن کریمن جو آواز بدا آواز اللهم صل على محمد وعلى آل محمد.